اے جی اللہ خیر کرے، پیٹر دا انجݨ کڈھ گھدس۔ آہدا ہے بھئی سلیپ صرف خراب تھئی پئی ہے تے رنگ کریندے پئے ہیں۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد، فیس بک پیج ݙیہدے پئے زین لیہ۔ اللہ خیر کرے، اڄ جی 21 تاریخ ہے۔ ہاں، 21 تاریخ، 11واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن ہی دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ میں آکھے نت ٻکریاں دی ویڈیو چاڑھدے ہیں، اڄ انشاءاللہ میں آکھے تہاکوں اپݨے رقبے دا وزٹ کراواں۔ میرے گھر توں 25 کلومیٹر اے دور ہے، یعنی کہ چڑھدی سائیڈ تے، فتح پور والی سائیڈ تے۔ اے ݙیہدے پئے وے، مستری کوں نال چا کے آئے، پیٹر دا کوئی انجݨ دا مسئلہ، انجݨ کرویندے پئے ہیں۔ اے کݨک بجائی تھئی پئی ہے۔ اے میری وٹ ویندی پئی ہے ساری۔ اے کھگلاں دے درخت میݙے ہن۔ او میرا موٹر سائیکل کھڑا ہے۔ ٹھیک ہے۔ اے ٹھیک ہے جی۔ اے پروں سڑک ہے۔ او سڑک نال رکشہ ویندا پئے۔ میرے رقبے دے ٻاہروں ٻاہروں سڑک ہے۔ ٹھیک ہے۔ اے وی اپݨا پلاٹ ویندا پئے پرلی سائیڈ والا۔ اے جیڑھی زیادہ سبز نظر آندا پئے۔ ٹھیک ہے۔ اے تے اے بور پیٹر لایا ہویا زبردست تھا، اوسط آندی ہے۔ مزے دی ڳالھ اے ہے، اے بالکل پاݨی ٻہوں اچے ہن۔ 10 فٹ دے، 10 فٹ تلے یعنی کہ پاݨی ہے مٹھا۔ ٹھیک ہے جی، مٹھا پاݨی۔ اے اللہ خیر کرے، انجݨ کریندے پئے ایندا۔ حال بھائی، چوکھی دیر لڳ ویسی؟ گھنٹہ لڳ ویسی۔ گھنٹہ؟ انجݨ دے اتے۔ سامان یکا چا کے آئے ہیں، کیونکہ اتھاں تھوڑا جیہاں شہر جیڑھا ہے فتح پور دا، تقریباً اتھوں 12، 13 کلومیٹر ہے۔ تے جیڑھا مین روڈ ہے، جیڑھا قاضی آباد توں 18 ہزاری ویندا ہے، او تقریباً اتھوں 2، 2.5 کلومیٹر ہے۔ ویسے اساں روڈ گھن کے آنے ہیں تاں انوں آنے ہیں، جتھوں رکشہ ویندا پئے۔ اتھوں تقریباً 1 کلومیٹر دور پکا روڈ ہے، ٹھیک ہے۔ جیڑھا چوک اعظم میانوالی والا روڈ ہے، چوک اعظم ملتان میانوالی والا روڈ، اتھوں تقریباً 8 کلومیٹر ہے، ٹھیک ہے جی۔ ایں پاسے نواں کوٹ ہو ویندا ہے، اتھوں نواں کوٹ تھی ویسی تقریباً کوئی 10، 12 کلومیٹر۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، زبردست رقبے ہن۔ اے میکوں تریجھا چوتھا سال ہے میں مل خرید کیتا ہا۔ ٹھیک ہے، میں اتھاں کݨک بجائی وی کرینا، باجرے وی کرینا، اتھاں گنوارا وی بجائی ہوندا ہے۔ ٹھیک ہے، اس واری کݨک چا کے اللہ پاک نے زندگی ݙتی تے ایندے سارا جنتر بیجݨے۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، اللہ دے فضل نال اللہ پاک رنگ لاوے انہاں فصلاں کوں۔ ٹھیک ہے، اللہ دے آسرے تے بجائی کر ݙتی سے، بس جنہاں جنہاں دے نصیب ہن کھا گھنسن۔ ٹھیک ہے جی، انجݨ دی کھلائی شروع ہے۔ ہاں، جیندا نواں داݨا جیندے نصیب وچ ہوسی انشاءاللہ کھا گھنسی۔ جوں ہی انجݨ فٹ تھیندے ولا ایکوں چلینے ہیں۔ کھلائی شروع تھی ڳئی ہے۔ اللہ خیر کرے۔ اے جی اللہ خیر کرے، پیٹر دا انجݨ کڈھ گھدس۔ آہدا ہے بھئی سلیپ صرف خراب تھئی پئی ہے تے رنگ کریندے پئے۔ اے سلیپ ہے، ہاں؟ پسٹن نال۔ پسٹن نال پیسے۔ ہاں۔ اے ݙیکھو جی۔ ٹھیک ہے۔ اے کی شے ہے؟ اے سلیپ ربڑاں۔ سلیپ ربڑاں۔ یعنی پاݨی روکیا سن۔ پسٹن نہیں۔ پسٹن اے بیٹھے تھیا۔ اے رنگ پان۔ اعظم ہیڈ دھوندا پئے۔ دھو چا ایکوں چنڳی طرح تے۔ اے جی اللہ خیر کرے، انجݨ ہو ڳیا جی۔ پاݨی وی بور دا کڈھے۔ اے ٹھیک ہے، اے سریں لائے ہن۔ او مستری جا رہے۔ اے میرا موٹر سائیکل کھڑے۔ اللہ خیر کرے۔ ویڈیو میری اچھی لڳے تو میرے چینل کوں لازمی سبسکرائب کریسو، بیل دا بٹن دبیسو۔ جائیں بھائی ٻکریاں لیوݨیاں ہوون تاں رابطہ نمبر ہے میرا 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔